العليم واشرح صدورنا بمعرفة العليم وملأ قلوبنا بمحبة العليم ولعنة الله على أعداء العلي أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وقوله الحق وهو أصدق الصادقين بسم الله الرحمن الرحيم وتعز من تشاء وتذل من تشاء بر محمد وآل محمد صلوات. سڀ کان پهريان هن بابرڪت ڏينهن جي صدقي ۾ يا صوب الدين مولاء ڪائنات امير المؤمنين هلالي ۽ حرامي جي پهچان مؤمن جو امير امير المؤمنين علي ابن ابي طالب عليه السلام جي ولادت باسعادت جي سلسلي ۾ توهان سڀني کي مبارڪباد پيش ڪجي ٿي. ۽ اسان سڀئي ملي ڪري وقت جي امام امام زمانه عليه السلام کي هن پنهنجي ڏاڏي جي ولادت باسعادت جي مبارڪباد پيش ڪيون ٿا. مختصر ٽائيم جي اندر مختصر ٻه چار جملا. مان توهان جي سامهون الله تعاليٰ جي لاريب ڪتاب منجهان مخصوص ٽڪڙو پڙهڻ جو شرف حاصل ڪيو. ان آيت ۾ الله تعاليٰ ارشاد ٿو فرمائي، وتعز من تشاء وتذل من تشاء مان جنهن کي چاهيان عزت ڏيان ۽ جنهن کي چاهيان ذلت ڏيان، رسوائي ڏيان. عزت ڏيڻ وارو به مان خالق آن. ذلت ڏيڻ وارو به مان خالق آن. پوء هتي مان هڪڙو جملو چوان، اگر جملو منهنجو توجه سان ٻڌو، موضوع منهنجو ٻيو آ ان تي ايندم، ليڪن اهو جملو ايڏو عظيم آ، اگر الله تعاليٰ ڪنهن کي زمين تي ويهاري ڪري عزت ڏي ته اها ان جي مرضي آ، اگر الله تعاليٰ ڪنهن کي تخت تي ويهاري ذليل و رسوا ڪري ته ان جي مرضي آ. جي اڃا نه سمجهو ٿو ته جملي کي اڳيون وضاحت ڪيان، اگر الله تعاليٰ زين العابدين جهڙي امام کي ڪڙيون پارائي عزت عطا ڪري ته ان جي مرضي آ، تخت تي ويهاري يزيد کي رسوا ڪري ته ان جي مرضي آ. محمد و آل محمد بلند تر صلوات اللهم صل علی محمد و آل علي ڪي چاهني والون ڪي گهر خوشي ديکي علي ڪي چاهني والون ڪي گهر خوشي ديکي منافقين پي چلتي هوئي ڇري ديکي علي ڪي چاهني والون ڪي گهر خوشي ديکي، منافقين پي چلتي هوئي ڇري ديکي، ظهور آج جو هو جائي ميري قائم ڪا، ظهور آج جو هو جائي ميري قائم ڪا، زمانه ڪعبي مين ايڪ ساٿ دو علي ديکي. نعره حيدري حيدري. سخي بهادر قلندر علي علي حيدر. علي ڪي نام سي گرتي ڀي سنڀل جائين گي. بسم الله بسم الله. علي ڪي نام سي گرتي ڀي سنڀل جائين گي اور سر پي طوفان هو غمون ڪي تو وو ٽل جائين گي علي ڪي نام سي گرتي ڀي توجه ڪجو علي ڪي نام سي گرتي ڀي سنڀل جائين گي اور سر پي طوفان هو غمون ڪي تو وو ڀي ٽل جائين گي اور علي ڪي نام سي جس جس ڪو ڀي دشمني هوگي پائون شبنم پي ڀي رکي گا تو جل جائي گا. علي ڪي نام سي جلتي هو تم تو يون هي سهي علي ڪي نام سي جلتي هو تم تو يون هي سهي علي ڪي نام سي جلتي هو تم تو يون هي سهي قدم قدم پر علي ڪي مين گيت گائون گا اور خدا تو حشر مين دوزخ مين تم ڪو ڦينڪي گا. مين نام لي لي ڪي تمهين يهين پر جلائون گا نعره حيدري حيدر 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 نعره حيدري بسم. الله، بسم الله. الله تعاليٰ پنهنجي ڪتاب ۾ ارشاد ڪيو، فرمايو، مان جنهن کي عزت ڏيان ان کان ڪوئي کسي ڪونه ٿو سگهي، مان جنهن کي ذليل و خوار ڪيان ان کان ڪوئي ان کي عزت عطا ڪري ڪونه ٿو سگهي. سو علي کي الله اها عزت ڪئي آ، عطا ڪئي آ، دنيا جون مشينريون، دنيا جو پئسو، دنيا جي طاقت، جنهن کي به جيترو زور لائڻو هيو ته علي جي فضيلت کي گهٽايو وڃي، انهن پنهنجي ننهن کان وٺي چوٽي تائين زور ڏنو ته علي جي عزت کي گهٽائي سگهون، ليڪن علي جي عزت ۾ نه تر جيتري به ڪمي نه آئي، نه آئي يا نه ڏينهن قيامت تائين ايندي ۽ جنهن جنهن چاهيو ته علي جي عزت کي گهٽايون، اڄ انهن جي قبرن تي به ڪوئي وڃڻ لاء تيار واه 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 جيو جيو ماشاءالله قبلا جيو. علي اهو امير امام آ جنهن جي لاء ڪائنات جو نبي ٿو فرمائي انا و علي من نور واحد مان ۽ بس اهي ڪائنات جي علي جي نبي جي زبان مان علي جي فضائل پڙهي ڪري مان سائين کي ٽائيم ڏيندم. ڪائنات جو نبي ٿو فرمائي انا و علي من نور واحد مان ۽ علي هڪ ئي نور منجهان پيدا ٿيا آهيون انا مدينة العلم و علي بابها علي علم جو مان علم جو شهر آهيان ۽ علي ان جو دروازو آهي پوء نبي ٿو فرمائي جنهن کي به علم حاصل ڪرڻو آهي چورن ڪاري نه اچي ٻئي ڪنهن جاء تان نه اچي فليأت للباب ان جي لاء ضروري آ ته دروازي کان اچي، جي دروازي کان ايندو سڀ کان پهريان علي کي ڏسڻو ٿس، علي کي مڃڻو ٿس، جي علم حاصل ڪرڻو ٿس ته علي کي مڃڻو ٿس ورنه علم ته ڇا علم جي ڪائي خيرات ان کي نه ٿيندي. اڄ نبي ٿو فرمائي لولاڪ يا علي ما عرف المؤمنون من بعدي. وڏو جملو نبي فرمايو آهي، ايڏو وڏو جملو آهي اگر توجه سان ٻڌو، لولاڪ يا علي ما عرف المؤمنون من بعدي، علي اگر تون دنيا ۾ نه هجين ها نه مون کان بعد ۾ مؤمن جي پهچاڻ ئي نه واه واه جيو سبحان الله سبحان الله بيشڪ. اڳيون علي جملو فرمايو ڪائنات جو نبي ٿو فرمائي اما والله لأعطين الراية غدا لأعطين الرياة غدا رجلا يحب الله ورسوله قرارا غير فرارا. نبي ٿو فرمائي خيبر جي ميدان ۾ ته مان علم ان کي عطا ڪندس جيڪو قرار هوندو غير فرار هوندو. دنيا ۾ تاريخ ۾ اهي جملا مليا ته وڏا وڏا جيڪي هيا اهي جڏهن به ڪنهن کي ڏسندا هيا يا جبلن تي ڊوڙندا هيا يا وڃندا هيا گهر وڃي ڪري گهر واري کان پڇندا هيا امان ٻڌاء ته سهي اسان جي پويان ڪوئي آهي يا نه. پهلي ان ڪو ان ڪو ان ڪو ڀي پڪارا گيا پهلي ان ڪو ان ڪو ان ڪو ڀي پرکا گيا ڦر علي ڪو جنگ ڪرني ڪي ليي ڀيجا گيا پهلي ان ڪو ان ڪو ان ڪو ڀي پرکا گيا ڦر علي ڪو جنگ ڪرني ڪي ليي ڀيجا گيا. ان ڪو بيٽنگ ڪي ليي ميدان مين ڪيا ڀيجتي رسول 40 اور مين جن سي ايڪ ڇڪا نهين مارا نعره حيدري بسم الله بسم الله جيو. اڳيون نبي ٿو فرمائي يا علي انت صديق الاڪبر يا علي انت فاروق الاعظم ان نبي جي حديث کي ڏسي ڪري مون کي شاهه لطيف جو بيت ياد اچي ويو آهي. شاهه حبيب جي شاهه لطيف ٿا فرمائن تڙيا ٿا تاڙين پڳون پڳ ڌڻين جون تڙيا ٿا تاڙين پڳون پڳ ڌڻين جون مس قلم مرسل گهريو مٺا منهن موڙين پاڻ ته سڙيا ساڙ ۾ پر ساٿ کي ئي ساڙي ساٿ کي ئي ساڙين پاڻ ته سڙيا ساڙ ۾ پر ساٿ کي ئي ساڙين جيڪي قول نه پاڙين سي ڪيئن صديق سڏبا. ملا ملا مچائو هي خالق خلقيا خر ملا ملا مچائو هي خالق خلقيا خر. پنن سدائين پيٽ لئه ڏيهن ۾ ڏچر، حب نه ٿن حبيب سان عليء جا منڪر، انهن گرن مٿان گر لهندي ڪونه لطيف چئي. نعره حيدري. بسم الله. زياده ٽائيم نه وٺان ٻه چار جملا پڙهي ڪري مان مختصر سائين کي ٽائيم ڏيان. الله نبي جيڪو به چيو مسلمانن مڃيو. نبي چيو الله آهي مسلمانن مڃيو. نبي چيو عقل ۾ الله نه ٿو اچي تڏهن به مسلمانن مڃيو. الله کي ڏسي نه ٿا سگهون بغير ڏسڻ جي به مسلمانن مڃيو. جملو منهنجو توجه سان ٻڌجو ان کان بعد ۾ هڪڙو واقعو الله نبي چيو الله آهي. مسلمانن ڏٺو نه نبي کي مڃيو ليڪن علي جي وقت مسلمانن جي مڃڻ جو پيمانو ئي بدلجي ويو انڌن کي نبي چيو الله آهي تڏهن به ڏٺئون نه مڃيئون ليڪن غدير ۾ علي جو هٿ کڻي ڪري نبي ڏيکاريو ليڪن ايڏا انڌا هيا پيمانو بدلائي ڪري الله جي نه ڏسڻ کي به مڃي ويا علي کي ڏسي ڪري به ڦري ويا. ۽ تاريخ ۾ ياد رکجو علي کي جنهن به سڏيو آ ڇڏيو آ اهو ذليل و خوار ٿيو آ. علي پنهنجي فضيلتن کي منبر تي بيان ڪري رهيو هو نهج الاسرار في ڪلام علي ابن ابي طالب جا جملا آهن. ته علي منبر تي فضائل پنهنجا بيان فرمائي رهيو هو ته مان ياسوب دين آهيان، مان مدينة العلم جو شهر آهيان، علم جو شهر نبي آ، مان ان جو دروازو آهيان. علي فرمائي رهيو هيو ته مان نبي جو حقيقي جانشين آ. هڪ اٿي بيٺو چئي ٿو، يا علي ايڏا وڏا دعويٰ ٿا ڪيو مان توهان جي انهي فضيلت کي مڃان ئي ڪونه. چي، يا علي توهان ايڏا وڏا دعويٰ ٿا ڪيو مان توهان جي انهي ڪنهن به فضيلت کي نه ٿو مڃان. علي کي اهي جملا چئي ڪري جيئن نڪتو نه، نڪرڻ جي دير هي هيو انسان بڻجي جانور ويو. مان ڪتاب جو حوالو ڏئي چڪو آهيان نهج الاسرار. هيو انسان بڻجي جانور ويو. ڏٺس ماڻهن ته جانور آ، گهڻي ڪوشش ڪيائين ته وڃان اندر، صحابين ڏٺو جانور ٿو اچي، لٺيون کڻي ڪري ڊوڪايائونس. جڏهن ڏٺائين ڪوئي رستو نه مليو آ، رستو نه مليس، گهر آيو، گهر واري ڏٺس، ڏٺائين ته سهي انسان ته ناهي، منهنجي اچي ڪري پنهنجي بستر تي ستو، گهر واري ڏٺس ته منهنجو ته مڙس جو بسترو آ، منهنجي شوهر جو بسترو آ، هي ڪتو منهنجي پيء مڙس جي جڳهه تي ڪيئن ويٺو آ؟ مان حوالو ڏنو آ، حوالي دعوي سان ٿو پڙهان، جيئن جو ڏٺائين نه ته منهنجي بستر تي، منهنجي مڙس جي بستر تي ڪتو ويٺو آ. لٺيون کڻي ڪري ڊرڪايائينس. ڊرڪائجي ڪري جڏهن ويو محلي ۾ آيو، محلي جا ڪتا ڏٺو ته نئون ڪتو اسان جي گلي ۾ ڪيئن آيو آ. جنهن جو ڏٺو ته نئون ڪتو اسان جي گلي ۾ ڪيئن آيو آ. ڪتن هن سان حشر نشر اهڙو ڪيو جنهن جو انداز ڪونهي ڪو. جڏهن هاڻي دنيا جا رستا بند ٿي ويس، ڏٺئي نه، هيو ويو جنگل ۾. جنگل ۾ ويو، جنگل جي جانورن هن کي ڪٽيو. جڏهن اهو سڄو لقاء ان جانور جي شڪل ۾ ڏسندو رهيو، جانور جي دماغ ۾ خيال آيو، هڪ علي جي فضيلت جو انڪار نه ڪيان ها ته جانور نه بڻجان ها. پوء مان اهي جملا چوندو آهيان، هڪ علي جي فضيلت جو جيڪو انڪار ڪري، اهو جانور ته بڻجي سگهي ٿو، جانور بڻجي ٿو وڃي ته دنيا ۾ جيڪي انسان جي شڪل ۾ علي جي فضيلت جو انڪار ٿا ڪن، اهي انسان انسان ناهن، جانورن کان به آيو. 7 سال تاريخ وارن جملا لکيا اهو جنگل ۾ ڀٽڪندو رهيو. گهر واري کي يقين ٿي ويو منهنجو مڙس گم ٿي ويو، مري ويو، ختم ٿي ويو. جڏهن هيء گهر واري کي يقين ٿيو ڪائنات جي امير امام وٽ آئي، يا علي منهنجو مڙس مري ويو، الائي گم ٿي ويو، اداس آ، ٻچا پريشان آهن. علي امام فرمائي چيس ٿو پريشان نه ٿي تنهنجو مڙس زنده آهي. چي يا علي ڪاٿي ملندو؟ چي فلاڻي جاء ٿي، فلاڻي جاء تي وڃ، جنگل ٿي، اتي تنهنجو مڙس لاغرض و ڪمزور ٿي ويو آ، بکيو آ، پياسو آ، ماني به پچائينس ۽ کاڌو کڻي ڪري وڃي ڪري پنهنجي مڙس کي ڏئي آ. جيئن جو هيء گهر واري ڇا ڪئي، گهر آئي، خوشي ۾ طعام تيار ڪيائين، طعام تيار ڪرڻ کان بعد ۾ ان جاء تي آئي جتي علي امير المومنين هن کي جڳهه ڏسي هئي، ڇا ڏسي هڪ لاغرض ڪمزور جانور ويٺو آ، هن ڏٺو ته سهي، علي ته ٻڌايو ته منهنجو شوهر آهي ته جانور ويٺو آ. علي جي زبان ايتري سچي آ جو ان کان ڪائي به انڪار ڪونهي ڪو. جيئن جو جانور تي نگاهه پيس، ڏٺئين بکيو آ، کاڌو کارايائينس، پاڻي پياريائينس، کاڌو پاڻي پي نه پيو سگهي، کاڌو کائي نه پيو سگهي، هٿن سان کارائي ڪري علي وٽ آئي، علي ڏسي ڪري علي کي فرمائي چئي ٿي، يا علي توهان ته چيو هيو تنهنجو مڙس آ، ليڪن علي مان ته ڏٺو آ هو جانور آ، منهنجو مڙس ته ڪونهي ڪو. چئين جي مون علي فرمائي چيس ته توکي خبر ناهي اهو ئي تنهنجو شوهر آ. چئي يا علي اهو منهنجو شوهر ڪيئن آ؟ علي امام مسڪرائي فرمائي چئي ٿو جيڪو مون علي جي فضيلت جو انڪار ڪري اهو جانور جي شڪل ۾ اچي ويندو آ. منهنجي فضيلت جو انڪار ڪري جانور جي شڪل ۾ علي اچي ويندو آ. چئي ٿي يا علي معافي ڏي ٻچا بکين اڄ کان پوء انڪار نه ڪندو. علي فرمائي چئي ٿو وڃ وڃي وٺي اچيس. علي جي گلي ۾ علي وٽ آيو ڏسي ڪري علي جي قدمن تي ڪريو. علي ان کي جهڙي شڪل ۾ هيو انسان جي شڪل ۾ آندئيس. ٻئي قدمن تي هٿ رکي ڪري علي کي ڏسي ڪري چئي ٿو يا علي اڄ يقين ٿي ويو ايتريون ٺوڪريون کائي کائي ايترو يقين ٿي ويو آ جيڪو تنهنجي در تان هٽندو اهو ٺوڪريون ئي کائيندو ٻي ڪائي شيء ان کي نه کارائيندو. سبحان جيو ماشاءالله. بر محمد و آل محمد صلوات. اللهم صل علي محمد وآل. وما علينا الا البلاغ المبين. هينئر اسان گذارش ڪنداسي مولا جو بهترين مداح خان ريحان علي حيدري اچن ۽ ويهن منٽن لاء ذڪر امام ڪن. پڙهڻ وارن کي گذارش آهي ته وقت تمام گهٽ آهي مهرباني ڪري پڙهڻ وارا ڪافي آهن سو سڀ جي مولا جي ذڪر کان مستفيد ٿي سگهن. محمد و آل محمد بلند تر صلوات اللهم صل علي محمد و آل محمد 20 منٽ لاء ريحان علي حيدري صاحب جناب جي صحت و سلامتي ۽ دراز عمر لاء بلند تر صلوات.